ما زلنا معكم على أمواج إذاعة المغرب العربي وموزايك متواصل مع عبد الرؤوف. مستمعينا الكرام يمكن لكم تطرحوا الأسئلة على الفنان عبد الرحيم التونسي أو عبد الرؤوف. بغيتوا عبد الرؤوف تطرحوا له الأسئلة ديالو، بغيتوا تطرحوا الأسئلة على عبد الرحيم التونسي يمكن لكم تطرحوا الأسئلة. عبد الرؤوف لاباس مرتاح لي مع راسك؟ الحمد لله. شتك شربتي القهوة ونعستي ترخيتي؟ لا بالعكس عاد ما فقت. عاد ما فقتي. اذا بغينا نرجعوا من اهم الناس اللي كي اون ماركي حياتك. هو كنتي تتقلد احمد القدميري ياك؟ كان تعجبك احمد القدميري؟ هو كي تا دوني انفي دو فير سا ولا كومون سا سي لو ديكليك؟ كما ربما راه كان في خبر واحد العدد ديال الناس، انا ما كنتش باغي نمثل. نعم. لما قدر علي الله باش ندخل السجن في يمن المقاومه، كانت واحد المجموعه كتعمل بعض المسرحيات باش كينشطوا هذوك الناس المعتقلين، وكانوا اغلبيه منهم من واتزا مغرب كاع كندير مظاهره وجابهم تما. خاصهم شي واحد اللي يلعب معهم. من طبيعه الحال حتى واحد فينا ما كان كيمثل، هما شافوا واحد السيد معايا في نفس التهمه، قالوا لي تمثل معنا، قال لهم لا بيت انا كنضحك عليه، لما تمثل قال لي ما تمثل انت. ايوا جروني الناس قلت لهم لا، وكون خاف كنقول انا كنتي خفتي يعني انك تطلع قدام الجمهور؟ لان كنت كنتفرج في احمد القدميري وكنتي شنو ملي كنتي تشوف احمد القدميري اش كنتي تقول تبارك الله عليه كيفاش يهضر وما خايبش؟ كنقول عجب مع بشير العلاج الله يرحمه، ومشعل البيضاوي، عبد الرحيم الصواري. عبد الرحمن الصواري كنقول كيفاش هاد الناس اللي ما كيحشموش وكيواجهوا الناس. نعم. وديك الساعه كنا كنتفرجوا السينما ميدينا والريول. نعم، في الدار البيضاء. الدار البيضاء. نعم. فمني لصقوني قلت لهم عطوني جلابه على ان غادي نلبي الطلب ديالهم، وانا مخبي ما يشوفني حتى واحد. يعني اول دور ديالك درتي جلابه ودرتي القب، غطيتي وجهك غطيت وجهي باش ما يعرفوكش الناس ولا باش ما تشوفش الناس؟ ما نشوفش الناس وما يشوفونيش. نعم. لان خفت من داكشي ماشي هو. نعم. بديت كنقلد القدميري الله يرحمه، وبداو كيضحكوا الناس، عجبهم داكشي. نعم. لدرجه بقينا درنا داك الشيء، وليت انا كنقول لهم امتى غادي نديروا شي حاجه باش يتفرجوا الناس. نعم. هذا هو هذه هي البدايه. ولكن البدايه ديالك كعبد الرؤوف، نعم، امتى بدات بالضبط؟ انا من هذاك الفتره هذيك بدينا كونا فرقه. نعم. سميناها فرقه المساء، وبداك يلعب معايا مستعد مصطفى، وكان عمر شنبوط الله يرحمه، وكان واحد بني، يعني كانوا بعض الناس بعض الولاد كانوا كيلعبوا معنا، وكنا كنلعبوا غير في يعني في القهاوي وداك الشيء. لا غادي نرجعوا للقهاوي سي عبد الرؤوف، وعندي لك ضيف مفاجاه لانه عنده حفل اليوم وما عندوش الوقت. تنشكروا انه لبى الدعوه ديال برنامج موزايك. معنا لوموريست لاكتور رياليزاتور شانتور موزيسيان اي دانسور قاد المالح. Bonjour Gad Melech, bienvenue sur Radio Méditerranée Internationale et c'est un plaisir de vous avoir avec nous en ligne. Je sais que vous êtes à quelques heures de ton spectacle, la tournée Likaina في المغرب واخا deux villes marocaines au programme. مرحبا بك Gad Melech. Merci Allah يبارك فيك, merci beaucoup. Salut Abd Raouf, comment vas-tu? Ça va bien. C'est une surprise pour moi. Tu vois, c'est un moment super parce que ce matin, moi, j'ai une surprise exceptionnelle. J'étais sur les ondes de notre radio et... Je savais pas que tu vas passer à midi. Pour moi, moi, je savais pas que tu allais passer ce matin sur Hit Radio, donc ça fait très plaisir. Donc, les surprises grâce à l'amitié et le bonheur de m'appeler. Et là, je voulais lui rendre l'appareil un peu et lui rendre hommage. قاد المالح ملي كنتي صغير كنتي تتفرج في عبد الرؤوف قاد؟ Bien sûr. كان تعجبك عبد الرؤوف؟ كان تضحكك ولا كان تعجبني؟ كان تضحكني عبد الرؤوف. قلت له في الصباح, je disais le Walid quand j'étais à la maison, j'écoutais alors je suis peut-être un peu vieux maintenant, c'est pour ça que j'écoutais des cassettes audio, j'écoutais le son en fait. كان تعطيك العصا, كان تعطيك العصا على قبل عبد الرؤوف, c'est ça. Voilà, il me disait ça suffit, arrête avec Abd Raouf. Et moi ça me faisait rire parce qu'il inventait un personnage. Il inventait un personnage et on partait dans l'imaginaire de ce personnage. C'est comme si on connaissait ce personnage.
étrange. D'ailleurs, je crois que je connaîtrai jamais Abdraouf, le vrai Abdraouf, et tant mieux. Je préfère rester avec ce personnage, j'ai eu toute mon enfance. ما عمركم ما تلاقيتي مع عبد الرؤوف مع قاد؟ ما عمركم ما تلاقيتم؟ On n'a jamais fait la rencontre. إذا On a هذه fait la أول rencontre par la voix radiophonique, mais ما تلاقيناش. إيه بان جيسبر كو هذه تكون البداية قاد المالح، تكون البداية بداية خير أنكم تلاقاو عبر الآثير. راك تتفهمني شنو تنقول قاد ياك؟ تو بيان سور ويلي. وزير معايا خويا مش تتروف شتك متبت ياك ما tu réserves un peu داك لو سوفل والانرجي ديال الفرانامان. انت ماشي داير الفرانامان، داير الفرانامان وفران بي مزير القضيه معنا. بي مزير وفي الباركيت. لا j'étais en pleine répétition et donc on a fait une pause maintenant. شكرا. Je suis très heureux de parler à Abdraouf avec vous et aux auditeurs en tout cas. Merci, que je salue. عبد الرؤوف شنو تقول على قاد المالح؟ ليمور ديال قاد المالح واش تشوف راسك فيه البدايات ديالك كي كنتي تشوف فيه شي حاجه؟ C'est normal quand quelqu'un crée un personnage, c'est pas facile. نعم. Parce que c'est pas facile, parce que quand on commence à petit pas, comme on dit, petit à petit l'oiseau fait son nid. نعم. Mais rester jusqu'à maintenant, pour moi, c'est un avantage. C'est un grand avantage. نعم. Parce que c'est difficile, surtout quand on vit actuellement au Maroc. Pour moi, c'est très difficile. Parce qu'il y a beaucoup d'obstacles. Mais lui, comme il vit en Europe, c'est normal. On l'aide, mais... D'accord. Je lui souhaite beaucoup de... Est-ce que c'est le Gad Maleh, est-ce que l'humour quand tu es en tournée en Europe ou en France, est-ce que c'est le même public, l'humour que tu utilises parce que quand même t'es maghribi? Mais c'est pas vraiment le même public et puis c'est le même humour, la base est la même, mais les références sont pas les mêmes. C'est-à-dire que moi je me permets de faire des choses au Maroc que je peux pas faire forcément tout le temps en France. Et c'est ce qui est intéressant pour moi. Dire des mots d'Arija, exprimer des choses qui sont... C'est pas que la langue, c'est aussi un esprit, c'est une psychologie, c'est une manière de décrire les choses. C'est un humour qui est proprement marocain avec l'observation. Donc je me permets ça quand je suis au Maroc. Là, c'est très libérateur pour moi. Oui. Gad Maleh, est-ce que tu arrives à imiter la voix d'Yal Abd الرؤوف? Tu veux me mettre mal à l'aise. Je crois qu'il y a des milliers de gens qui lui ont fait toute sa vie. Je vais pas l'embêter avec ça. لا هو غيدير شو قاد هو غيعطيك اون ريبليك عبد الرؤوف وجاوبوا انت عبد الرؤوف خو تويمي انت عايش في فرنسا. Je suis son cousin. يلا son cousin يلا عطينا شي. Non, c'est pas ça, Abdraouf. لا قال لك سي ton cousin هو دابا يا قاد سي ton cousin. Tu n'es pas ma cousine. Alors tu es ma cuisine. Je suis ta cuisine germane. C'est normal. Comment vas-tu? Ça va très très. Je suis fier d'avoir un cousin comme toi. Et moi aussi. Et moi aussi, tu es ma tante, ma cousine, ma mère. Tout. Tu nous envoies de l'argent. Oui, bien sûr. Tu es mon fils, tu es tout. قاد المالح تنشكرك انك لبيتي الدعوه ديال الموزايك. قبل ما نخليك تمشي بغي نقول لك من بعد لي سبيكتاكل ديكالاج لا في نورمال لوتر سي موا بابا اي طون هو اي تو سا راجع المغرب بلا زواق. قاد المالح بلا زواق c'est-à-dire c'est un spectacle qui s'appelle en français sans tambour, de l'expression sans tambour ni trompette, sobrement, simplement. Et quand je discutais avec mon producteur ici au Maroc, je lui ai dit j'ai trouvé le titre, ça y est, une expression qu'on connaît, c'est blazouark, c'est-à-dire au plus proche du public, ce que j'appelle zouark moi chez les artistes. D'ailleurs Abdraouf il me comprendra très très bien, c'est que parfois le zouark il fait trop le travail que nous on doit faire, c'est-à-dire que la lumière, les musiques, les machins, les trucs. Je crois que le plus important c'est ce qu'on dit au public et ce qu'on joue comme personnage. Donc c'est un travail d'écriture à Gad Maleh. Oui, plus, beaucoup plus. Très bien. Et donc si tu veux Rajat al-Maghreb sans zouark, c'est-à-dire avec plus de proximité avec le public et avec des textes. Ça correspond à une période dans ma vie en ce moment que j'ai envie d'être au plus proche du public. إذا نقدروا نذكروا بالجولات. عندك اليوم الحفل الأول بمسرح محمد الخامس وغدا إن شاء الله ومن بعد غتمشي لمراكش.
ياك مراكش. الجمهور ولكن كاينين الناس اللي تيعاتبوا عليك، ما كاينين الناس الشمال ما جيتيش شفتيهم، الناس ديال الدار البيضاء نسيتيهم لا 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 جو في جامي لي زوبلي. وشنو غتقول للناس اللي ما شافوكش يجيو لعندك لمراكش ولا يطلعوا للرباط؟ انا جاي. Alors dépêche-toi. اذا قاد المالح لاكtualité ديالك من بعد سون طومبور، كاين شي فيلم qui va sortir bientôt? Oui, il y a un film qui sort en avril de Michel Gondry, avec Omar Sy, Audrey Tautou, Romain Duris. Voilà, c'est l'adaptation du roman de Boris Vian, L'écume des jours. Et sinon, ce spectacle, Blazoark, va continuer en tournée en France, au Maroc, et un peu partout où il y a des communautés francophones, aux États-Unis, un peu partout en Europe. Mais bon, c'est la scène que je préfère le plus. Même quand je vous parle de cinéma, je suis content d'en faire, mais c'est la scène que je préfère. إذا آخر كلمة اللي بغيتي تقول لعبد الرؤوف قاد المالح، وتنتمنى لك التوفيق وتنشكرك على أمل أننا نتلاقاو معك شي نهار إن شاء الله. إن شاء الله. شنو يمكن تقول للسي عبد الرؤوف في هذا الموزايك على أمواج إذاعة المغرب العربي؟ بغيت غير نقول له باش هو كان un exemple pour les humoristes et les comiques. Les artistes, il était, je pense, un des seuls ou le seul, hein, à l'époque où il était en place. Alors je ne sais pas comment lui il vivait ça. Est-ce que le fait d'être tout seul, où il n'y avait pas autour de lui beaucoup de gens, il a été bien sûr le meilleur, mais il a été le premier, on va dire, le premier à apporter des personnages. نعم أحد الرواد هو ديال المسرح والكوميديا في المغرب قاد. Bien sûr. نعم. Et donc moi il a été un exemple et donc je voulais, voilà, c'est un hommage que je lui rends aujourd'hui. Merci. De la même manière qu'il y a des jeunes qui viennent me voir aujourd'hui et la seule chose c'est voilà, je lui ai dit, il m'a dit ce matin jusqu'à ma mort je continuerai, j'ai envie de lui dire n'oublie pas ce que tu as dit et continue toujours. Bien sûr, je continue, bien sûr. Ça fait plaisir de rendre un peu de gaieté au public. إذا لاقيتي إن شاء الله لا بغيتوها تمشيو تشوفوا قاد المالح اون طورني، وكذلك عبد الرؤوف اون طورني وماروك. غنرجعوا للسبيكتاك ديالك. شكرا قاد البارح بلا زواق بلا زواق وبالتوفيق. إلى اللقاء. Merci beaucoup. الله يحفظك. شكرا. Au revoir بلا زواق. Au revoir بلا زواق. بلا زواق. On se verra بلا زواق. إن شاء الله بلا زواق. غنشوفوا بلا زواق بلا سباغة بلا وبكيتيني. إذا مستمعينا الكرام تنشكروا قاد المالح لأنه عنده من هنا 4 سوايع عنده الحفل ديالو الأول بمسرح محمد الخامس بلا زواق. شكرا لأنه خرج من الريبيتيسيون وبغى يقول كلمة في حق ضيفي ضيف موزايك إلى اليوم هو عبد الرؤوف. كي جاتك هذه المفاجأة؟ اسكو واش ملي تشوف قاد المالح تقول الحمد لله اليومور او ماروك صافي راه غادي مزيان، كاين واحد الامل، كاينه واحد الشميعه اللي مضويه واحد شويه في واحد البلايصه، ولا تقول كما قلت انا قبيله يا ترو دوبستاكل؟ نعم، ولكن لي زوبستاكل اون اريف ا لي سوتي سي اون لو فو نو سي ديفيسيل دو لي éviter. ياك وي مي سي ديفيسيل دو لي éviter مي اون بو لي سوتي. نو نو با إذا غنرجعوا لهاد لي زوبستاكل اللي تتكلم عليهم عبد الرؤوف. شناك في السينما ماشي بزاف. تتعجبك السينما بشكل جينيرال، يعني السينما انترناسيونال ولا السينما المغربيه؟ يعني اش غنقول لك انا على السينما المغربيه. انا كنت شاركت في واحد الفيلم كنت لعب فيه دور رجل عادي، وهو بان عربي مول بشكلات. بان عربي مول بشكلات، هذا كان اول ظهور ديالك في السينما. اول مره نعم التلفزيون. نعم. كانت ليلى التريكي ورجلها كانوا عرضوا عليا هذه الفكره، بغاوني نشارك معهم في دور عبد الرحيم التونسي ماشي عبد الرؤوف. نعم. قال لي ما بغيناش اللباس ديالك، ما بغيناش الصوت ديال عبد الرؤوف، بغيناك راجل عادي. بقيت كنشوف كنخمم، قلت انا الناس ما عارفين عبد الرؤوف كيفاش يمكن له يلعب واحد الدور عالي. يعني كان تخوف واش غادي يبغيو الشخصيه ديالك ولا لا؟ اكزاكتومون. وكيفاش غادي نضحك الناس وانا كنهضر عادي. فينالمون رجعت شويه للور، من الديبيو ديالي كنت كنلعب راجل عادي. نعم. بون قلت له عاودي جو في اسيي، جو في فير ان اسي. سي سا مارش اون كونتينيو، سي سا مارش با اون ساريت. غادي نرجعوا للمسيره ديالك عبد الرؤوف بعد ما نشدوا الرحال الى هوليود مع جوائز الاوسكار اللي كانوا البارح بالليل اللي بداوا مع 3 الصباح، ومع ركن سينما رفقه بلال مرميد، وراجعين لكم مستمعينا الكرام.